يعني ايه؟ يعني انت خلاص كده مش ناوي ترجع لها وتحاول تاني؟ What have we been talking about for the last hour and a half? يا صاحبي احسبها، مش معنى انها كرفالك وما بتردش عليه غير مرة كل 3 أسابيع انك ما تحاولش مرة تانية. مش يمكن مثلا مشغولة، بتنام كتير؟ Did Edison sleep before he turned on the light? Did Marconi sleep before he turned on the radio? Did Beethoven sleep before he wrote the Fifth? Otto's done his homework. والله يا طنط بحاول اعقله. Oh, Rosie, I love this boy. طب هسألك سؤال، ايه رد فعلها لما تتقابلوا مثلا وتيجي تضحك لها؟ طب يا عم بلاش دي، لما تيجي تفتح مواضيع معاها بتتكلموا في ايه؟ I was trying to explain the theory of relativity. لا حول الله يا رب. Tell us about yourself. Do you have a girlfriend? والله يا طنط ناشفه خالص. اخر واحده اتكلمت معاها قالت لي اللي انت ريد فلاج. معرفش منين عرفت اني بشجع الاهلي. If you want to get a woman to fall in love with you, feed her